بیننده عزیز و ارجمند برمیگردیم با میدان با دیداری دسته‌های بانوان تاجیکستان و ترکمنستان. خودتون میکنیم که این بازی دومی دسته بانوان ما است در دایره بازی‌های جام کاف 2024 و باور داریم که امروز دسته ما یک نتیجه خوبی در مقابل دسته حریف نشان داده میتواند. خب بیایید یک بار با هیئت دسته‌ها توجه میکنیم. هیئتی که مربیان انتخاب کردند، البته که پنجگانه اول سراول ما برای شما پنجگانه اولی هر دوی دسته رو معرفی خواهیم کرد. دسته ما مونیسا گولова دروازه‌بان، رقم 1، رقم 8 نیسو عبداللویeva کاپیتان دسته، رقم 4 کارینا میرزویeva، رقم 9 نکوبخت خودودودова و رقم 14 جانانا قربانова. اینها 5 بازیگر اساسی ما و بعدا در مورد بازیگران احتیاطی هم گفته میتوانیم که شمارهشون خیلی زیاد هم هست. امروز مصطفی افشاری در مرز میدان نخواهد بود، زیرا در بازی گذشته کارت سرخ گرفت سرمربی تیم بانوان ما و یاردمچی مهربان تیلویف دسته رو امروز در مرز میدان یعنی دستور میدهد و البته راهبری خواهد کرد. خوب، دسته ترکمنستان رقم 1 عایشه امونبردیeva، رقم 5 ملیکا مامедova، 7 کامیلا мингазова، 11 مایا موساسکایا و رقم 13 سویتلانا پرینیکووا و سرمربی این دسته کامیل мингазов است از ترکمنستان. بعدا در مورد بازیگران احتیاطی این دسته هم گفته میگذاریم و هیئت داوران از البته قرقیزستان و همچنین جمهوری اسلامی ایران هستند. داوری بازی امروز талантбек имбердиев است از قرقیزستان و با او کمک میکند ابک بهناز از جمهوری اسلامی ایران. خب سیمیک ژیرگالبکov از قرقیزستان با او کمک میکنند. سونیا سنج در بازی امروز، زهرا رحیمی از جمهوری اسلامی ایران و نفرانی هستند که در بازی امروز فعالیت خواهند برد و بعدا باز نفران دیگر موظف هستند. مریم جعفریان او هم از خود ایران است. خب کمیسری بازی در دیداری امروز میخائیل تالکاچف از جمهوری قرقیزستان است. این بود اونهایی که در بازی امروز باید برای شما معرفی میکردیم و گفتیم بعدا در مورد هیئت‌های احتیاطی دسته ها برای شما گفته میگذاریم. تماشاگران عزیز و حالا بازی بعد از چند لحظه شروع خواهد شد از سوی بازیگران دسته ترکمنستان که آنها با لباس‌های سبز امروز بازی می‌نمایند. خب جام کاف 2024 یکی از مسابقه‌ای است که در اصل میتوان گفت یک ترامپولین بسیار خوب برای دسته‌های منطقه جهت اشتراک در مسابقه‌های در پیش ایستاده و باور داریم که امروز حتما دسته‌ها یک نتیجه خوبی را با دست می‌آورند. از جمله تیم بانوان تاجیکستان که ما امید داریم در دوری دومی خود در این مسابقه میتواند نتیجه خوب به دست آورد، زیرا در بازی اول تیم بانوان ما از قرقیزستان با حساب 4-2 با باخت روبرو هم شد. ترکمنستان دو بازی کرد الکی، در دیدار اول از قرقیزستان با حساب 3-1 مغلوب شد و در بازی گذشته از ازبکستان با حساب 4-2 شکست شد. این بازی سومی ترکمنستان است. ما بعداً دسته ما روز 9 فوریه با ازبکستان بازی میکند، ترکمنستان با ایران و در دور آخر 11 فوریه دسته ما با تیم ایران وارد رقابت می شود. ایران که چند لحظه پیشتر با حساب 11-0 بر قرقیزستان غلبه با دست آورد. خب مسابقه طبق سیستم دوری برگزار می شود. در یک گروه در جدول 5 دسته هستند و دسته ها 4 بازی انجام می دهند و دسته که امتیاز زیادتر گرفت غالب این مسابقه خواهد شد. نگفته نماند که از آن اعضایان کافا یا خود اساسیت فوتبال آسیا مرکزی تنها دسته افغانستان اشتراک ندارد، دیگر همه دسته ها اشتراک کرده ایستادند. حالا کاپیتان دسته ما با حمله می رود. بسیار موقعیت خوب هم گرفتنی بود نیسو عبداللویeva، اما او را از پای می افتانند بازیگران ترکمنستان و ضربه جریمه‌ای تعیین کرده می شود به نفع دسته ما. پس نکوبخت خودودودova با او بسیار خوب هم بود. حالا ضربه از مسافه دور زده می شود اما دروازه‌بان توپ را داشته میگیرد. خب در بازی گذشته هم البته بازی بانوان ما بد نبود، بسیار بازی خوب نشان دادند اما لحظه های گلزنی خوبتر استفاده نشدند و دسته ما از قرقیزستان با حساب 4-2 مغلوب شد. در همان رقابت
ду нафар бозингари мо ба задани гол даст ёфт. Инҳо Марҷона Файзуллоева ва ҳамчунин Комила Расулова ки ҳар ду имрӯз дар курсии эҳтиётӣ қарор доранд. Ғайр аз ин бозингарон дар курсии эҳтиётӣ Рӯзигули Ҳасан, Лайло Ҳалимова, Беназир Ҷумахонзода, Шамсия Ҳусейнова, Мадина Ялиева, хуб Марҷона Саидова, Шукрона Азизуллоева қарор гирифтанд. Ҳоло як вазъияти бисёр хафнок барои бозингарони мо дар хатти ҳимоя ва имкони рафтан ба ҳамла ҳам вуҷуд дошт, аммо бенатиҷа. خب ترتیب برگزاری این بازی خود بازی های فوتزال همین گونه است که جدا می شود 20 دقیقه در هر یک قسمی رقابت و 20 دقیقه می تواند باز چند دقیقه دیگر ادامه کند، زیرا در اصل ما میبینیم که وقتی توپ حالا مصطفی افشاری برای ما نشون داده میشد از منبر ورزشگاه راهبری خواهد کرد، زیرا اجازه نمیدیم چون کارت سوخت دارد. خب زمانی که توپ از میدان بیرون میشود کمک طبیبان و بازیگران صورت میگیرد، البته وقت داشته میشود. کارینا میرزویeva بسیار خوب توپ را زیر نظارت خود میگیرد، خود دو دوام ادامه حمله بازیگران ما و پس با کارینا میرزویeva آنقدر خوب و دقیق نبود. ادامه حمله بازیگران دسته ترکمنستان و گل میزنند آنها. کاپیتانی دسته ترکمنستان حالا با زدن گل دست مییابد. بازیگر رقم 10 ماریا چوریeva. پێتبۆرتگار میبینیم چگونه خالی گذاشتند و تو با یک رسش به دروازه‌بان وارد توری دروازه شده است. پس از جانب هایپووا اجرا شد. الکای سرمربی دسته ترکمنستان بازیگران احتیاطی رو به میدان آورد، یعنی 4 بازیگر دیگر رو. و من گفتم که ترکمنستان هم بسیار یک دسته پرقوت است، زیرا در بازی گذشته مقابل ازبکستان آنها تا لحظه آخرین با نتیجه 2-2 البته از روی فرصت و بهتر هم بودند نسبت به بانوان ازبکستان، اما در انجام با باخت روبرو شدند. شاید تجربه بازیگران ازبکستان باعث بر آن شد که بانوان ترکمنستان با باخت روبرو گردیدند. نکوبت خود دو دوام ادامه حمله بازیگران ما ضربه زده می شود. اونجا کارینا میرزویeva هم آماده بود برای قبول پاس. ادامه حمله بازیگران ما و بسیار ضربه سخت کاپیتانی دسته. ببینید چگونه عالی بود. نیسا عبداللهیeva خیلی ضربه سخت زد کاپیتانی دسته تاجیکستان. باز یک امکانیت دیگر و این دفعه هم ضربه سختی او، اما خطا می رود، از پهلوی دروازه بیرون می شود. ضربه نیسا عبداللهیeva. حالا هیچ تغییراتی در حیط دسته ما انجام نمی شود. عکس الحمله بازیگران ترکمنستان و با وقتی ما ضربه اجرا کرده بازیگری رقمی 9 این دسته ژلن مامدووا خطا رفت، وگرنه بسیار خفناک بود. اکنون تغییرات می شود در حیط دسته تاجیکستان. مارجانا ساییدووا با میدان آمد اگر خطا نکنم. اینجا بازیگر رقم 13 مارجانا فایزوللویeva با میدان آمده است. خدادادووا بسیار خوب بازی میکنند برای نگاه داشتن توپ. پس با نیسا عبداللهیeva فایزوللویeva بیشتر توپ زیر نظارت بازیگران ما و باید لحظه های گلزنی هم زیادتر با میان آورند.
و باز یک خطای دیگر از جانب بازیگران ترکمنستان در مقابل نیسا عبداللویوا صورت میگیرد. کاپیتان دسته بانوانی تاجیکستان او گذشته از بازیگری دسته ترکمنستان ولی عبداللویوا را از پای افتانید. خب یک نفر دیگر عوض می شود. حالا کارینا میرزویوا اگر خطا نکنم عوض شد. به نفع بازیگران ما 1-0. حالا بازیگران ترکمنستان پیش صف هستند. توبرابای بازیگران ترکمنستان اینجا تنها کاپیتانی دسته و نیکوبا خود دو و حالا ایواز نشدن. دیگر دو نفر دیگر ایواز گردیدن. کاپیتانی ترکمنستان ببینید چگونه ضربه میزند از مسافه دور و همچنین مؤلفی گل هم شد در بازی امروزه. و حمله بازیگران ترکمنستان برباد رفت و در میدان کامیلا رسولووا بازیگر رقم 11 رو میبینیم که به جای کارینا میرزویوا آمد. نیکوبا خود دو و ولی خطا میکند بازیگر رقم 9 ما و موفق نمیشود. اینجا هم ماریا کمیلووا در زبانی دسته ما مونیسا گولووا کمک میکند و بازیگران نافهمی بازیگران ما در گرفتن توپ. مرجان فیض‌الله‌یا بود در این لحظه. حالا ادامه حمله بازیگران ترکمنستان. اکنون و عکس حمله رفتن ممکن است. پس بسیار خوب. حالا نیسا عبداللویوا ضربه میزند. معلوم میشود که ضربه ای که نظر به پای راست میزند پای چپش آنقدر نیست ولی بسیار یک بازیگزاری خوب هم بود. امکاناتی خیلی خوبی گلزنی برای بازیگران ما. اوت هم به نتیجه به انجام رسید و اکنون حمله دسته ترکمنستان و ببینید چگونه آنها بازیگزاری میکنند. خب اینک باز یک بازیگر دیگر به میدان آمد به جای نیکوبا خوددود و این مدینا یالیوا. کامیلا رسولووا حالا تحت رقم 11. نیسا عبداللویوا مدینا یالیوا ادامه حمله ما. فشار باید زیادتر کرده شود و همین طور توپ رو میگیرن بانوان ما ولی از میدان بیرون میشود. توپ تغییرات باز در هیئت دسته ترکمنستان صورت میگیرد. این بازی دومی روز است. بیننده عزیز ما گفتیم قبلا دسته های ایران و قرقیزستان با هم رقابت کردند. مصطفی افشاری
سرمربی دسته بانوانی تاجیکستان. این نخستین مسابقه جام کافا در سال 2024 است. تماشاچیان عزیز، ما گفتیم که همه ساله البته مسابقه میان بانوان برگزار کرده می شود. در گزارش‌های قبلی هم گفتیم که سال گذشته مسابقه جام کافا اوید به فوتزال میان بانوان بود. با پیروزی دسته ایران هم جانباز شده بود. و همچنین جام کافا میان بانوان 14 ساله صورت گرفت سال گذشته که اون با غلبه دسته ایران جانباز گردید. جام کافا میان بازیگران نورس 17 ساله صورت گرفت. و البته اگر همین گونه سلسله مسابقه ها زیادتر برگزار کرده شود، آنگاه رشد فوتبال در منطقه میان بانوان خیلی و خیلی زیادتر می شود. اینجا خطا صورت گرفته است جانب بازیگری دسته ترکمنستان. خب باید بیشتر حالا نزدیک شوم بازیگران ما و ضربه نیسا عبداللهیو. اکنون او از خط حمایه بیشتر به خط حمله مایل می شود تا اون که یک فرصت دیگر برای بازیگران ما، ولی ضربه زدن لازم بود. در همین لحظه نیسا عبداللهیو پس نوبتی او، ولی تو از میدان بیرون می شود. نیسا عبداللهیو رو هم فکر میکنم اندکی شاید عوض کند سرمربی دسته. خب حالا باز در حیط دسته ما تغییرات می شود. با میدان بازیگری رقم 14 جانانه قربانова وارد می گردد که قبلا در پنجگانه اول هنرنمایی داشت. خب بازیگران ما حالا با توپ ماتینا یالیوا نیکوبا خلودودова حالا میخواست توپ رو با خود گیرد و حریف رو فیلیپ لیادو با حمله رود. ادامه حمله بازیگران ترکمنستان، ضربه بسیار سخت زده می شود از مسافه دور. بازیگران ترکمنستان این وضعیت رو رفع میکنند و مخصوصا مالکا مامدووا. تو بس میدان بیرون نشده است. بازیگران ترکمنستان حالا با حمله میروند. پروانه قربانова بازیگری رقم 4 دسته ترکمنستان حالا در مقابل یکی از بازیگران ما دغل بازی کرد.
Niso Abdullaeva паси ҳамла мегузарад ва бозигарони Туркманистон ҳоло ба ҳамла мераванд. ده دقیقه سپری می شود از شروع بازی دسته ها. حساب 0-1 و فایده دسته ترکمنستان. حمله بازیکنان ترکمنستان رو باید برطرف کرد و اجازه هم ندادند. بانوان ما برای ادامه دادن حمله تیم ترکمنستان. ضربه بازیگری ترکمنستان کاپیتانی دسته چوریه خیلی بلندتر از دروازه تیم ما از میدان بیرون می شود. مؤلف گل دسته ترکمنستان. ادامه حمله بازیگران ما. نیکوبخ خدا دودوف و بسیار توپربای خوب هم داشت. ضربهش باشد از پهلوی دروازه دسته ترکمنستان از میدان بیرون می شود. بیا توجه میکنیم امکانی پسدهی هم بود با قربانوف. نیسا عبداللهیوه توپ رو گرفتن بازیگران ترکمنستان. امکانیت رفتن به حمله هست ولی خطا میکند مرجانه فیض‌اللهیوه. ادامه حمله بازیگران ترکمنستان و بسیار وضعیت خطرناک بود اما لاله هایپووا ضربه‌اش از پهلوی دروازه ما از میدان بیرون میشد وگرنه 1-1 با دروازه‌بان ما برآمده بود بازیگری ترکمنستان. ادامه حمله بازیگران ترکمنستان ولی خوشبختانه خوب دفاع کردن بازیگران ما. نیکوبخ خود دودوف نیسا عبداللهیوه ولی پسی خطرناکی او. ادامه حمله بازیگران ترکمنستان.
боз як хатои дигар аз ҷониби Марҷона Файзуллоева. Карина Мирзоева ҳоло дар майдон аст, бозингари рақами 4. зарба боз аз масофаи дур ва зиёд зарбаҳое ки аз масофаи дур ҳастанд. бозингарони дастаи Туркманистон мезананд ҷониби дарвозаи мо. Мадина Ялиева Нисо Абдуллоева вале бисёр як паси хато ва инчо зарбаи хеле ҳам сахт аз масофаи дур зада мешавад аз ҷониби Майя Мусаская ва дарвозабони мо бошад Муниса Гулова ин зарбаро бармегардонад. идомаи ҳамлаи бозингарони дастаи Туркманистон. خب دقیقه 14 رقابت بیننده عزیز 6 دقیقه دیگر تا پایان این واخوری وقت هست. حالا تایم اوت گرفته می شود از جانب سرمربی دسته تاجیکستان. خب میبینیم که مربیان ما هم حالا چی دستور میدهند و بانوان مهربان تیلای فالا خب مهربان تیلایف در مورد البته иваз шави бозингарон ҳам ишора карда истодааст ки зуд бояд иваз шаванд ва ҳамчунин дар мавриди ҳамдигарфаҳмӣ дар вақти ҳамла. ҳоло мебинем ки ин дастурҳои мураббӣ кор медиҳад ё на. зарбаи Нисо Абдуллоева бисёр хафнок буд ва имкони шудани ҳисоб вуҷуд дошт. ду маротиба ӯ фурсати хеле хуб пайдо кард ва ҳар ду маротиба ҳам бо пойҳои чап ва рост зарба зад ва боз як фурсати дигар ҳам буд ки дарвозабони дастаи Туркманистон ин вазъиятро бартараф кард. имконияти Негубахт Улудудова ҳам бисёр хуб буд. ту аз паҳлӯи дарвоза аз майдон берун шуд. ҳоло бозингарони дигар истифода намешаванд. Масалан Лайло Ҳалимова, Беназир Ҷумахонзода, Шамсия Ҳусейнова. خب باز چند نفر دیگر از جمله مرجانه سعیدова و شکرانه عزیزاللهیова. Некубах Худододова.
ва тӯб аз капитани дастаи Туркманистон аз майдон берун мешавад. бозигузори бозигарони мо бенатиҷа ва боз ҳам аут. Некӯбах Худододова дар канори майдон бештар тӯбро зери назорати худ гирифта истодааст. Некӯбахт Худододова иваз шуд ва ба ҷои бозингари рақами 11 Комила Расулова ба майдон омад. метавонист вазъияти хавфнок бошад барои дастаи мо. Madina Yallaeva او هم иваз шуд. Марҷона Файзуллаева ҳоло ба майдон омад, бозингари рақами 13. идомаи ҳамлаи бозингарони Туркманистон. ҳоло биё таваҷҷӯҳ мекунем ба як бозигузори бозингарони Туркманистон ва зарба ҳам зада шуд аз ҷониби Ҷамила Бубоева, вале дарвозабони тими мо ин зарбаро баргардонид. зарба аз масофаи дур зада мешавад. хуб, кӯшиш доранд бонивони мо, бале кӯшиш карда истоданд, аммо шояд андаке таҷриба намерасад барои дастаи бонувони мо. ин чиз ҳам ҳаст. як имконияти хуби рафтан ба аксул ҳамла буд, аммо Марҷона Файзуллаева хато кард. бозингари рақами 13. капитани дастаи Туркманистон хеле фаъол аст. Мария Чориева ки дар бозии имрӯза гол зад. идомаи ҳамлаи бозингарони Туркманистон бисёр вазъияти хавфнок. зарба аз масофаи дур зада шуд, вале тӯбро дошта гирифт дарвозабони мо. Нисо Абдуллоева, Марҷона Файзуллоева, вале Карина Мирзоева тӯбро дошта наметавонад. Некӯбах Худододова ба ҷои ба майдон омад.
حالا می‌بینیم که بازیگران ما چگونه حمله میکنند اما زود خطاگی‌ها دیده میشود. چوری و ببینید که چگونه دو نفر بازیگری ما رو فریب میدهد کاپیتان دسته ترکمنستان. بازیگرانی دسته ما که امروز عموما استفاده نشدن شمارهشون خیلی زیاد هم هست، یعنی آنها به میدان نبرآمدند، باره همیشه در کرسی احتیاطی قرار دارند. حالا آنها رو هم برای شما گرفتم. بیننده عزیز نیسا عبداللهیوا نکوبخ خدا داده و یک ضربه دیگر ولی دروازه‌بان دسته ترکمنستان توپ رو داشته میگیرد. ضربه دروازه‌بان ما ادامه حمله بازیگران ترکمنستان. و چگونه بازیگران ما اجازه میدهند که حریفان حمله های خود را انجام دهند، حتی ضربه زنند جانب دروازه‌بان. این دفعه چون یک ضربه را ژرین مامدووا داشت و تایم اوت گرفته می شود در 1 دقیقه موندن تا انجام وقت اساسی در نیمه اول. خب بیاید میبینیم باز با اون امکاناتی که نکوبخت خود دو داشت و باز چند فرصت دیگر هم بود. در یک حالت دروازه‌بان ما هم بسیار خوب هنرنمایی کرد برای برطرف کردن حمله حریف. خب ثانیه های با شمار باقی مونده است بیننده عزیز. حالا ادامه حمله بازیگران ما رو میبینیم ولی باز هم موفق نشدن، هرچند امکانیت خوبی ادامه دادن حمله وجود داشت. شکرانه عزیزاللهیوا حالا با میدان آمد، بازیگر رقم 12 که او را با تیم بانواری تاجیکستان از دسته تلویزیونی ورزش گرفتند وقتی در مسابقه مدیا لیگا بازی میکرد و دسته بانوان تاجیکستان دعوت کردند. حالا شکرانه عزیزاللهیوا برای چند لحظه در میدان هنرنمایی خواهد کرد. بازیگر رقم 12 تجربه خوب هم دارد. عزیزاللهیوا
Некуба Худододова. Маржона Файзулоева. Шукрон Азизулоева ва инҷо ишора мешавад ки бозингари рақами 12 дастаи мо хато кардааст ва 10 сонияи дигар боқӣ мондааст. аввалин хатои бозингарони мо дар дидори имрӯза будааст. Як хатои дигар агар кор мекардам бозингарони мо зарбаи дабл пеналти ҳам таъин мешуд. вақт ба анҷом расид. бинандаи азиз, қисми аввал поён меёбад бо ҳисоби 0-1 ба фоидаи бозингарони дастаи Туркманистон. ягона гол ҳам ба капитани даста Мария Чориева тааллуқ дорад. моро тарк накунед ва баъд аз чанд лаҳза бармегардем ба нимаи дуввуми бозӣ. Чем больше провансали от «я люблю готовить» добавляешь, тем ярче.
барои ба даст овардани натиҷаи хуб дар бозии дуюми хеш талош варзад. Зеро бозии аввале ки мо дида будем бо Қирғизистон бо мағлубият ба анҷом ҳам расид. Чанд кӯшиш доштанд бозингарони мо дар демаи аввал, аммо муваффақ шуда натавонистанд ва ҳоло мебинем ки дар қисми дуюм ба чӣ натиҷа ноил мешаванд. Хуб, панҷгонаи аввали дастаи мо ба истиснои дарвозабон Муниса Гулова, инчунин дар майдон Нисо Абдуллоева, капитани даста. Хуб, Мадина Ялиева, бозингари рақами 7, Некуба Худододова, бозингари рақами 9 ва бозингари рақами 5 Беназир Ҷумахонзода ҳунарнамоӣ мекунанд. Инҳо имрӯз дар қисми дуюм аз дақиқаҳои аввал ба майдон омаданд. ҳайти дастаи Туркманистон ҳоло дар майдон чунин аст: дарвозабон Айша Амонбердиева, дар майдон Ладе Ҳайпова, инчунин Майя Мусаская, ҳамлагари дастаи Туркманистон ки бисёр хафнок ҳам бозӣ мекунад. Хуб, баъдан ҳунарнамоӣ мекунад Малика Маҳмедова ва инчунин Лейла Артаҷонова. инҳо бозингарони асосии дастаи Туркманистон дар нимаи дуввуми рақобат. Беназир Ҷумахонзода ҳоло аз пой афтид ва каме асабӣ ҳам мешавад. бозингари рақами 5 дастаи мо. Нисо Абдуллоева, Беназир ва хато сурат мегирад. Анчунин бозингари дастаи Туркманистон муқобили Беназир Ҷумахонзода. Нисо Абдуллоева, вале ба ӯ ҳам иҷоза дода намешавад барои идома додани ҳамлаи навбати тими бонувони Тоҷикистон. хато мекунанд ҳоло бозингарони мо, вале хушбахтона ин вазъият бартараф шуд. Мадина Ялиева, Некуба Худододова, пас ба Беназир, ин вазъият бартараф шуд. Нисо Абдуллоева, фишор ҳоло аз ҷониби бозингарони Туркманистон танҳо дар нимаи майдони мо анҷом шуда истодааст. ҳоло тағйирот дар ҳайати дастаи Тоҷикистон анҷом мешавад. Мадина Ялиева тарки майдон мекунад ва ба ҷои ӯ Марҷона Файзуллоева ба майдон меояд. имконияти рафтан ба ҳамла ҳаст, вале паси Марҷона Файзуллоева ба ҳамлагари мо намерасад. Чориева, ҳоло вазъияти бисёр хафнок дар назди дарвозаи мо ва хушбахтона ҳамлагари дастаи Туркманистон Майя Мусаская ин вазъиятро хуб истифода бурда натавонист.
Нисо Абдуллоева. Курбонова. аз аут ҳоло зарба зада мешавад ҷониби дарвозаи Туркманистон. тӯб аз майдон берун шуд. Нисо Абдуллоева. гузариши ӯ аз бозингарони дастаи Туркманистон. Фурсати хуб, вале зарбаи анҷомдодаи ҷонона Қурбонова хато меравад. бисёр имконияти хуб буд барои бозингарони мо. бори дигар мебинем ки чӣ гуна ҷонона Қурбонова имконияти бениҳоят хуб дошт. имкони зарбазанӣ ҳам вуҷуд дорад, вале зарбаи Файзуллоева хато меравад. идомаи ҳамлаи бозингарони дастаи Туркманистон ва тӯба Муниса Гулова расида аз паҳлӯи дарвоза аз майдон берун шуд. бубинед чӣ гуна ҳамла доштанд бозингарони тими Туркманистон. Нисо Абдуллоева ва имконияти хуби ба фишор рафтану ҳамларо идома додан вуҷуд дошт барои бозингарони мо. боз як имконияти дигар барои Нисо Абдуллоева. чӣ гуна капитани дастаи мо як ба як баромад бо дарвозабон, аммо зарбаро ворди тури дарвоза карда натавонист. хеле имконияти хуб буд, хеле имконияти хуб. бубинед чӣ гуна шонси хуби баробар кардани соҳиббозӣ барои Нисо Абдуллоева вуҷуд дошт. ҳоло Файзуллоева мубориза мебарад, вале хатои навбатӣ аз ҷониби бозингари дастаи Туркманистон сурат гирифт. як бозингари дигар ба майдон омад дар ҳайати дастаи мо, Карина Мирзоева. ҳамчунин боз як бозингари дигар, ин Расулова, агар хато накунам. зарба аз масофаи дур, дарвозабони мо, вале тӯб баландтар аз дарвоза аз майдон берун шуд.
капитани дастаи Туркманистон расб меафтонад бозингари мо Расулова ва довар зарбаи ҷаримавӣ медиҳад. қоида вайронкуниҳо 1-2 корти зарба бозингари Туркманистон. аут акнун ба фоидаи бозингарони Туркманистон. خب حالا کارین میرزویeva андаке осеб гирифтааст. ту ба ӯ расид ва ҳолаташ чандон хуб ҳам нест, агар хато накунам. мухлисони дастаи Тоҷикистон дар ин толор кам нестанд ва ҳоло биёед мебинем ба ҳаракатҳои дарвозабонамон ки бисёр олӣ ҳунарнамоӣ кард. вазъият хеле хафнок буд. идомаи ҳамлаи бозингарони дастаи мо аз ҷониби Расулова як зарба иҷро карда мешавад. ва дақиқаи 8 нимаи дуввуми бозӣ аст. тамошобинони азиз, Марҷона Файзуллоева خب تلاشی بازیگران ما باید بیشتر باشد، خیلی و خیلی بیشتر باید باشد. حالا در میدان امروز اولین بار ما بازیگر در قمیص لیلا حلیمووا را می‌بینیم. دروازه‌بانی ما حالا ضربه میزند و ضربه کنجی. اکنون که بازیگران کمتر دروازه را نشان گرفته ایستادند، دروازه‌بان گاهی با بازی همراه میشود. حمله بازیگران ما، ضربه مدینه
Ялиева буд, аммо ту ба бозингарони дастаи Туркманистон бархӯрд. Ялиева, Абдулоева, Расулова. Вале тӯбро бозингарони Туркманистон гирифтанд. бозингарони дастаи Туркманистон ҳоло ҳамлаҳои худро анҷом медиҳанд ва инҷо зарба баландтар аз дарвозаи мо аз майдон берун шуд. Агарна бисёр ҳолати бад буд ки бозингарони Туркманистон метавонистанд тӯби дуюмро ба дарвозаи мо зананд. Зарбаи Малика Мамедова болотар аз дарвоза аз майдон берун шуд. خب بازیگر رقم 6 شمسیه حسینова ҳоло дар майдон аст аз дастаи мо ва ӯ маҷбур мекунанд ки бозингарони дастаи Туркманистон хато кунанд. боз як зарбаи дарвозабони мо Муниса Гулова. ва бубинед ки дарвозабони мо чӣ гуна олӣ бозӣ мекунад барои дошта гирифтани тӯб. зарбаи хеле ҳам сахт ва дарвозабони дастаи Туркманистон боз ин вазъиятро бартараф менамояд. Мадина Ялиева зарба мезанад аз масофаи дур. Аут. зарбаи Некубах Худудодова ва инҷо имкони баробар кардани соҳи бозӣ барои бозингарони мо вуҷуд дошт. бинандаи азиз, хеле имкониятҳои хуб. корти сурх, корти зард ҳоло ба бозингари рақами 11 дастаи Туркманистон нишон дода мешавад. корти зард. ман гумон кардам он давоҳое ки ӯ мекунад шояд корти сурх гирифтааст. Нисо Абдулоева.
боз як хатои дигар сурат гирифта буд аз ҷониби ҳамон бозингари рақами 11 дастаи Туркманистон. ҳоло ҳарифон ба ҳамла мераванд. Майя Мусаская андаки асабонӣ ҳам буд, барои ҳамин ӯро иваз карданд. зарбаи Нисо Абдуллоева. тӯбраҳои бозингарони мо некӯбах худо додова, вале тӯбро аз худ хеле дуртар сар дод. як зарбаи сахти дигари Нисо Абдуллоева. ин зарбам хато рафт. ва бубинед чӣ гуна хавфнок буд ҳамлаи бозингарони Туркманистон. خب حالا تایم اوت گرفته می شود از جانب سرمربی دسته ترکمنستان. در این میان سرمربی دسته ما هم مربی دسته ما هم مهربان تیلایف دستور داده است به بازیگران. دقیقه انضامی بازی است بیننده عزیز. حمله بازیگران ترکمنستان. بازیگران دسته ترکمنستان حالا حمله‌های خود را انجام داده ایستادند، اما در این لحظه ضربه خطا می رود. این به نفع ما هم هست. Marjona Fayzuloyeva, Niso Abdulloyeva.
با تو بازم بازیگران دسته ما بودند ولی فرصت از دست رفت. خیلی برخورد رقابت برای با دست آوردن توپ زیادتر شده ایستاده است. دقیقه 14 رقابت. وضعیت بسیار خطرناک و بازیگران ترکمنستان میتوانستند توپ دوم را به دروازه دسته ما روان کنند. دفع خطا را بازیگری دسته ما انجام میدهد. خب ضربه چرموی بازیگران ترکمنستان، ضربه از مسافت دور ولی در زمانی ما این وضعیت را برطرف میکند. بسیار یک حالت خطرناک بود. مونیسا گولووا بسیار عملکرد خوب نشان داد در همین لحظه. حمله بازیگران دسته ما و فشار خیلی زیاد هم انجام شده است. نیکو بر خود داده ولی این خطاگی خود را اصلاح میکند. بازیگر رقم 9 ما و اشاره میکند که از پیراهن او داشت. ادامه حمله بازیگران دسته ترکمنستان. اوت به نفع آنها. خب دقیقه 15 است. حساب 0-1. بازیگران ما با همین نتیجه قفا میمونند.
зарбаи хеле ҳам баланд аз аут зада мешавад аз ҷониби Мадина Ялиева. идомаи ҳамларо мебинем. бо иштироки бозингарони дастаи Тоҷикистон Шукрона Азизуллоева дар майдон аст. фурсати хеле хуб ҳаст барои бозингарони мо, вале бояд андаке дигар кӯшиш намоянд. наздик мешаванд бозингарони мо барои баробар кардани ҳисоби бозӣ. тӯбро аз даст медиҳам бозингарони мо муваффақ намешаванд. имконияти идома додани ҳамла вуҷуд дорад. идомаи ҳамлаи бозингарони Туркманистон. ва бубинед Чӯриева чӣ гуна фурсат меоварад, аммо дар ин лаҳза зарбае ки иҷро мешавад аз ҷониби бозингари рақами 8 вориди дарвоза намегардад. Лале Ҳайпова, Нисо Абдуллоева. пас хато буд ва идомаи ҳамлаи бозингарони Туркманистон. гол 2-0. капитани дастаи мо Нисо Абдуллоева дар роҳи равон хато мекунад ва бозингарони Туркманистон тӯби дуюмро ба ҳадаф мерасонад. 2-0. бубинед боз ҳам капитани дастаи Туркманистон сабабгори голи дуюми дастаи мазкур шуд ва баъдан бозингари рақами 9 Жерин Мамедова тӯбро ба даруни дарвозаи Муниса Гулова равон кард. 2-0. دقیقه 17 بازی.
Карина Мирзоева андаке осеб гирифт, вале ҳолаташ хуб аст. Бозиро метавонад идома диҳад. Вақт ҳам кам боқӣ мондааст. идомаи ҳамлаи бозингарони мо дарвозабон ҳам ба пеш баромад. идомаи ҳамлаи бозингарони мо ва гол 2-1. Расулова ҳоло тӯбро ба даруни дарвоза равон мекунад, аммо бояд талош кунанд барои баровар кардани ҳисоби бозӣ бозингарони мо. ва фикр мекунам голе ки сар дода шуд, голи дуюми дастаи Туркманистон то як андоза ғайриинтизор ҳам буд ва агар он голо сар намедоданд, ҳоло бунувони мо метавонистанд ба бозӣ хубтару беҳтар баргарданд. خب بالا تایم اوت میگیره سرمربی دستای ترکمنستان. زیاده از 2 دقیقه دیگر وقت هست. خب حالا نفر پنجم در حالت دستای ما استفاده می شود، همچون بازیگر میدان نیسا عبداللهی و این نقش را اجرا میکند. با شماره زیادتر حالا بازیگران ما هنرنمایی خواهند کرد. مرجان فیضلی و همچون دفاعگری آخر نیسا عبداللهی و حالا یک ضربه زده می شود. امکانیت رفتن به حمله وجود دارد. پرسینگ میگویند انجام دهند بازیگران ما. گزارش و گل سوم را بازیگران ترکمنستان میزنند.
идомаи ҳамлаи бозингарони мо. باز یک امکانیت دیگر هست. شانسی بازیگران ما زیادتر هم بود ولی گل چهارم وارد توری دروازه می شود. 4-1 با فایده دسته ترکمنستان می شود. چوریeva باز گل می زند. مایا چوریeva کاپیتان دسته ترکمنستان. идомаи ҳамлаи бозингарони тоҷикистон. идомаи ҳамлаи бозингарони туркманистон. ду дафъа баъд аз иваз шудани дарвозабон бозингарони мо гол сар доданд. ду дафъа. дақиқаи охирин дар бозии имрӯза бинандаи азиз. یک ضربه از جانبی دروازه‌بانی ما ولی خطا می‌رود. ادامه حمله بانوان ترکمنستان. فرصتی رفتن به حمله وجود دارد و ضربه کنجی. ضربه بسیار خوب بود اما در زبان دسته ترکمنستان برگردونید. دوباره اشاره میکند که برعکس حالا اوت با فایده بازیگران ترکمنستان، زیرا نادرست بازیگران ما توپ را از اوت به بازی در آوردند. زیاد از 10 ثانیه دیگر است. اینجا خطا از جانب بازیگران ترکمنستان، اینی به بازی در آوردن توپ از اوت است. و
ҳамин тавр вақт ба анҷом мерасад. Бинандаи азиз, дастаи мо дар бозии дуюм ҳам 4 тӯб сар медиҳад ва ба бохт рӯбарӯ мешавад. Ин дафъа аз Туркманистон бо ҳисоби 4-1 бонувони мо мағлуб шуданд дар ҷоми кафа 2024 байни дастаҳои мунтахаби бонувони минтақа. гузориши мустақимо ба анҷом мерасад. сарбанду пирӯз бошед. хайр.
Чем больше провансали от «я люблю готовить» добавляешь, тем ярче. Ярче. И ярче становится вкус. О, Ля. ля. Ярче вкус, ярче настроение с брендом «Я люблю готовить». пасандози муфид бо фоидаи фаврӣ аз ҳумо. Пасандоз кушоед, пулро монед. мо бошад фоидаи солонаро худи ҳамон рӯз медиҳем. Фоидаро ба корти миллӣ, ҳамёни ҳумо онлайн ё нақд аз хазинаҳои филиалҳои мо метавонед ба даст оред. ҳумо аз орзу то амал. муфассал 544. будани ёваре ки дӯст аст ва дӯсте ки ёвар аст хеле муҳим аст. то тавонем муҳаббатҳоро тақсим кунем, ба дурустии интихобҳо боварӣ ҳосил созем. аз қатра қатра самимият мазраи дилҳоро об бидиҳем. дар ёвар шодиҳо самимона аз даст ба дасту аз дил ба дил мегузаранд ва нигоҳҳову меҳрубониҳо гарму гарманд. ҳар бор аз ёвар шумо пора пора хотираву дона дона меҳрро ба хона хоҳед бурд. хотираҳое ки ҳатман такрор доранд ва фараҳборанд. ёвар, мо наздикем, мо бо шумоем, мо барои шумоем. Фанта. Уступи своему желанию.